ہیا اشان گھر ہیا اشان گھر تہ نش دس کو کلم کم سے واندر زیادہ گئی میں گاتی ہت حس تو کیا حس یہ ونان یم چھا واندر یم چھا واندر یہ دس تہ حس یہ پورا محلس کے قبیلہ شوب ہے ونان کیا پیش کجلا ہی کرتا شرمند ہے بھی گوت دم ہے بھی لوکن شو گھر ما کتاب چ کڈار یہ گو کلچر دم ہے بھی گو کلچر اور چھ مند گڑ چھ میوزک بوتا یہ کت کلچر اس من چھ گڑ فلم تام تم اس منجی میری یہ بلائی اگا دی کر کی ہو چھ تو وانن بچا چھن تو نین اس ہا تو دتا اس نا کر می چھپ کھجی یہ کار ہدی کرو دم ہے بھی مالس درایر دن تو چھ بے چھ ونن کلچر یپر ہبی اکھ تہ پنچہ سیچہ آز کل آسان بیچہ سالس اکھ سن سن کور دیوان یہ گو کلچر دمائی ہبی پنچہ سٹنی چھ آسان آز سنی سویت یہ ہبی گو کلچر یپر ہبی کوکو کولا تہ منرل واٹر شیوان سال رنگن یوتان سال رنگن اس تکین دہ نیر تو تا شن یوان مانے گی ایم اس کیف چومت یہ گو کلچر یپر ہبی سالر گچ پھٹن مگر ہٹن گھن یہ گو کلچر یپ ہے بھی ٹھیک کلچر ونان اور شر تھی بہی اس تبھی پورمت انگریز سکولن پورمت مگر زبری زچہ من پورمت یپ ہے بھی بھک یار آسٹن انجینئر بیاکھ یار کمشنر بیاکھ یار چیف سیکٹری بیاکھ یار چیف انجینئر چان زانس بلائے مگر پورمت زبری زچہ من یہ سون کلچر وعلیکم السلام صبح دند وزن تل دیا یہ سمجھا صبح چھو دشے بس نیا شام چھو دشے بس دیا شر اور گڑے گھن ڈسکو بوزن یہ طریقہ یہ تلیز یہ دات سون کلچر نہ بچہ کیا کور ہیا بچے ہا گئی پنجہ پوچھ ہے سمجھا آخری ٹائم سے دان اوڑ گھنٹہ بس أجلس قانس لو كريب فاطمة طيب شو قرن شو يزقرس مروضون قامين أصول أبناوين شو نروضون دفع قلت لك أسكت نيرو أسكت نيرو بچت يمكارش مالكين ببين يكي very good واه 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 مبارك هبي شوي شوي نام مرسد مكان دومي هبي شو جدي وراسد ميرين مجد كون كور بدي مكان مراو رسم نهاز تب بچنا يمي قانو بارس بچنا تونس پینشن استفاد پات کیا آسان کیا خطا سکتھو روزش بینس پینشن استفاد دومي ورز عراح بانس تیل علم مر خلاص بحال حیات یا بار هبي اوڈ گوڑ سو جوان والله يم سمجھو هبي اوك یہ بہ ونان چھس تہ گھت گھرس مز گھن ازی پٹھی میوزک ویوزک بند کلچر سمجھو کلچر تری فکر صرف اوڈ گھنٹہ سلام علیکم وعلیکم سلام توبہ توبہ کسا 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 مصیبت آو شوٹ تمہ نمائی چیز آگ بڑا سلی پانی جا گھر سلی پانی جا گھر اس کا جی اسک سے ہرتا مت تو ایک اگنا پانی سے لیئے تن میں چھو پانان دمائی لے بلائی لگے مائی بات بشی یہ چھو مز مز تیزان مگر دستی چھے میں ٹیمپریچر ڈاؤن گسان لگے بلائی بشی تو ایشی بودان یہ چھو دلس کیا تام گسان بائی جی چھو ہندری